ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، يەنە 1 مىنۇتلۇق ئىستىراھەتتىن كېيىن تەكرار كۆرۈشتۇق. كەلگەن يېرىمىزدىن باشلاپ داۋام قىلىمىز. ئىككىنچى بىر سۆزى بار، بۇ ئابدۇرېقىپنىڭكى. ئۇنى ئالدى بىلەن ئاڭلاپ ئۆتەيلى، ئۇنىڭ كەينىدىن يەنە مېھمانلىرىمىز بىلەن سۆھبەتكە داۋام قىلىمىز. داموللا ھاجى ئاكا، سىزدىن سوراپ باقسام، دىنىي زاتلار قانداق قىلغاندا ئېتىقادچى ئاممىنى توغرا يېتەكلەپ، ئەسەبىي ئىدىيەلەرنىڭ سىڭىپ كىرىشىگە ئۆزىنىڭ ئەمەلىي ھەرىكىتى بىلەن قارشى تۇرالايدۇ؟ ھازىرقى ئەسەبىي ئىدىيەلەردىكى تۇرۇۋاتقانلارنىڭ بۇ ئىدىيەسى، بۇ بىز دەۋاتقان ئىسلام دىنى ئەمەس. ئىسلام دىنى ئۆزىنىڭ نامىدا بولسۇن، ياكى بولمىسا شۇ ئېتىقاد قىلىۋاتقان ئېتىقادچىلاردا بولسۇن، ئىسلام دىنىنىڭ سۈپىتىدە بولسۇن، بۇ پەقەتتىن پەقەت تىنچلىقنى تەشەببۇس قىلىدۇ. مۇشۇ تىنچلىق تەشەببۇس قىلىنغان بولسا، ئاندىن ئۇ دىن بولىدۇ. ئەمما تىنچلىق تۇرۇۋاتقان مۇشۇ ئىشنى بۇزۇۋاتقان ئىش بولسا، مانا بۇ دىن ئەمەس. ئەسەبىي ئىدىيە ئىسلام دىنىغا ۋەكىللىك قىلالمايدۇ. ئەسەبىي ئىدىيەلەر ئىشلىتىۋاتقان قۇرئانمۇ بىز ئىشلىتىۋاتقان قۇرئان شۇ. ئۇلارمۇ يەنە شۇ بىز ئىشلەتكەن ھەدىسنى سۆزلەپ چىقىۋاتىدۇ. بىز شۇلاردىكى قايسى ئابزاس گەپنى قانداق قىلغانلىقى، خاتا بولۇپ قالدى ما سۆزۈڭ، بۇ ئەسلى مۇنداق مەنىدە دەپ شۇلارنىڭ شۇ خاتالىقىنى تېپىپ بەرسەك، ھەدىسنى ئىشلىتىپ ئەكەلگەن بولسا، شۇ ھەدىسنى سەن خاتا چۈشەندۈردۈڭ دېسەك، ئاندىن ئۇنى ئاشۇ يېڭىپ، پۈتۈن ئېتىقادچى ئاممىنى ھەقىقىي بولغان ئىسلام دىنىغا يېتەكلىيەلىسەك، تىنچلىققا يېتەكلىيەلىسەك، ئاندىن مۇسۇلمان دېگەن قانداق بولىدۇ دېسە، مۇسۇلمان ئۆزىنىڭ تىلى ۋە ياكى قولى بىلەن ئىككىنچى بىر ئادەمگە ئەزىيەت ۋە ياكى ئازار بەرمىگەن كىشى ھەقىقىي مۇسۇلمان دېگەن توشقا ئەكېلەلسەك، كەينىدىكى جامائەتنىمۇ بىز ئارقىمىزغا يېتىشتۈرۈۋالغاندا، ئاندىن ئۇلار يېتىم قالىدۇ. مانا بۈگۈنكى ما يىغىندا پارتكوم ۋە ھۆكۈمەت بىزنى شۇنداق قىلىشقا چاقىرىۋاتىدۇ. مۇشۇ ئىسلام ئىنستىتۇتىدا تۇرۇۋاتقان مەشەدىكى كىشىلىرىمىز كۆزىمىزنى ئېچىپ، كاللىمىزنى سەگەك قىلىپ، قۇرئانى كەرىم، ھەدىس شەرىپلەرگە بولغان بىلىمىمىزنى چوڭقۇرلاشتۇرۇپ، بىزنىڭ كەينىمىزدىكى 300گە يېقىن ساۋاقداشنى توغرا يېتەكلەپ ماڭساق، بۇلار ئارقىلىق شىنجاڭدىكى نۇرغۇنلىغان مۇسۇلماننى توغرا يېتەكلىيەلەيدۇ دەيدىغان نىيەتكە كەلدىم. بىز مۇسۇلماندارچىلىقىمىزدا ئالدى بىلەن ئادەم بولۇشنى، ئۇنىڭدىن كېيىن گراژدان بولۇشنى، ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمان بولۇش دېگەن مۇشۇنى چۈشەندۈرەلسەك، ئەنىڭدىن كېيىن ئادەم بولغاندا قانداق بولىمىز دېسە، بۇنىڭ ئېڭىدا پۈتۈن يەر شارىدا ياشاۋاتقان مۇشۇ ئىنسانلار ھەممىسى ئادەم. مەيلى قانداق يەردىكى بولمايلى، قايسى دۆلەتتىكى، قايسى مىللەت، قايسى دىن بولۇڭ، ئالدى بىلەن سىز ئادەم. چۈنكى بۇنى ئاللا ياراتقان. مانى تونۇيمىز. ئۇنىڭدىن كېيىن سىز ئالدى بىلەن گراژدان. سىز قايسى دۆلەتكە تەۋە بولسىڭىز، شۇ دۆلەتنىڭ گراژدانى. ئەمدى ئۈچىنچىسى، مەن ئەندىكى مۇسۇلمان. ئەمدى مۇشۇنداق بولغىنىكەنمىز، بىزدە ئىنسانلىق، گراژدانلىق، مۇسۇلمانلىق، مۇشۇ ئىشلارنى مۇشۇنداق دېيىشتىكى سەۋەبى نېمىدۇ؟ بۇنىڭ سەۋەبى دەل بىز ياشاۋاتقان مۇشۇ تۇپراق دەل جۇڭگو. بىزگە چۈشۈۋاتقان نۇر ھەم بىرلا قۇياش. بىز كېچە ۋە كۈندۈز تۇرۇۋاتقان بولساق، بىرلا دۆلەتنىڭ سىياسىتىدە تۇرۇۋاتىمىز. بىزدە ئىمكانقەدەر مۇشۇ مېھرىبانلىق دېگەن ئىش بولسا، ئىنسان قېلىپىغا بارساق، ھەممىمىز ئوخشاش ئاللانىڭ بەندىسى. ئانىڭدىن كېيىن ئىسلامىيەتكە بارساق، بىز ھەم بەندە، ھەم گراژدان، ھەم مۇسۇلمان. يۈرىكىمىزدە بۆلەكلەرگە ھەسەت قىلىدىغاننى چىقىرىۋاتساق، ئىدىيەمىزدە ئىمكانقەدەر ھەممىمىز ياشايدىغان يەر ماۋۇ. بۇ ياكى پالان مىللەتنىڭ ياكى پۇستان مىللەتنىڭ دېمىسەك، يەنە كېلىپ بىز ئىككىنچى نۇقتىنى ئالساق، ئىنسان دېگەن مۇشۇ سۆز ئەرەب تىلىدا ئەنىسە يەئنەسۇ دېگەن چىقىدۇ. بۇ ئۆزئارا بىرسى بىرىڭ بىلەن ئالاقە باغلا دېگەن بولىدۇ. ئالاقە باغلا دېدىكى، ھەگىزىم سەن ياكى يېگانە ياشىمايسەن دېگەن. ھۆرمەتلىك كۆرۈشلەر، يەنە بىر مۇنچە ۋاراقلاشلارنى ئاڭلاپ ئۆتتۇق. ئىبراھىم داموللام بۇنى ئاڭلاپ ئۆتتىلەر. ھەقىقەتەن، مۇشۇ دەۋاتقاندەك، مۇشۇ ئاتالمىش ئەسەبىي كۈچلەر ھەقىقەتەن بۇ ئايەت ھەدىسلەرنى مۇشۇنداق بۇرمىلىغانمۇ، خەلقنى شۇنداق ئازدۇرۇپ كېتىۋاتامدۇ ياكى بۇ توغرا سۆزلەۋاتامدۇ ئەمدى؟ أعوذ بالله من الشيطان الرجيم. ئەسەبىيلىك ئىسلام ئەمەس دېدى بۇ ئادەم. توغرا، ئەسەبىيلىك ئىسلام ئەمەس. بىر ئىنساننىڭ خىتاي بولۇشى، ئۇيغۇر بولۇشى يا بولمىسا ئەرەب، ئەجەم بولۇشى ئۇ ئىنساننىڭ ئۆزىنىڭ تاللىشى ئەمەس. بۇنى ئاللا تاللىغان. خوش. لېكىن مەن بىر مىللەت بولۇپ، مەن ئۈستۈن، باشقىلار مېنىڭ خىزمەتچەم. باشقا مىللەتلەرنىڭ ھەممىسى ماڭا خىزمەت قىلىدۇ دېيىش ئەسەبىيلىك. خوش. دەل بىز بىرىنچى دۇنيا ئۇرۇشىنى مىسالغا ئالايلۇق، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنى مىسالغا ئالايلۇق. دۇنيا، ئىنسانىيەت دۇنياسىدىكى مۈشكۈلچىلىك، ئۆزئارا سوقۇلۇش، زۇلۇم، ئىستىبدات نېمىدىن كېلىپ چىققان دېسە، يەنى دەل شۇ ئەسەبىيلىكتىن كېلىپ چىققان. مەسىلەن، ياپوننىڭ خىتاي بىلەن ئۇرۇشى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىكى يەھۇدىيلارنىڭ نېمىسلار بىلەن ئۇرۇشى ۋە ھاكازا. بۈگۈنكى كۈندە بۇ ئادەم دەيدىكى، ئەسەبىيلىك ئىسلام ئەمەس دەيدۇ. بىز توغرا، ئەسەبىيلىك ئىسلام ئەمەس دەيمىز. لېكىن خىتايغا دېيەلەمدۇ شۇنى؟ خىتاي نېمە ئۈچۈن ئەسەبىيلىك قىلىدۇ؟ خىتاي نېمە ئۈچۈن مىللەتچىلىك قىلىدۇ؟ خىتاي نېمە ئۈچۈن ئەسەبىي بىر كۈچ بولمىسا، نېمىدىن نېمىگە بىزنىڭ ئېتىقادىمىز بىلەن ئارىلىشىدۇ، ئېتىقادىمىزغا؟ نېمىدىن نېمىگە ئىدىيىمىزگە ئارىلىشىدۇ؟ نېمىدىن نېمىگە بىزنىڭ كىيىمىمىزگە ئارىلىشىدۇ؟ نېمىدىن نېمىگە بىزنىڭ ئەمدى تېخى يېڭىدىن تىل چىقىۋاتقان بالىلىرىمىزنى، ئۇلار ئەسەبىيلىك بولمىسا، خىتاي تىلىنى مەجبۇرلايدۇ. تاڭىدۇ. بىزنىڭ تىلىمىزنى يوقىتىشقا تىرىشىدۇ. كىيىمدە نېمە گۇناھ؟ ئۇ ھاياتتا مەدەنىيەتتىن گەپ قىلىدۇ غالچە. نېمە ئىكەنلىكىنى بىلمەيدۇ. بۇنىڭ پۈتۈن يۈزلۈك ھازىر مەقسىتى نېمە دېگەندە، ئىسلامدىكى قۇرئان ئايەتلىرىنى، ھەدىسلىرىنى پەقەت جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ مەنپەئەتى ئۈچۈنلا خىزمەت قىلدۇرسام دەيدىغان نەرسىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ گەپنى، ئەسەبىيلىك ئىسلام ئەمەس دېگەن گەپنى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىگە سۇنسۇن ۋە خىتايلارغىمۇ سۇنسۇن، ئۇلار قوبۇل قىلامدۇ ياكى قىلمامدۇ دېگەندە، ئەلۋەتتىكى قوبۇل قىلمايدۇ. ئۇ، يەنى توغرا سۆزنى توغرا يەرگە ئەمەس، توغرا سۆزنى كاپىرلارنىڭ خىزمىتى ئۈچۈن خىزمەت قىلدۇرۇۋاتىدۇ، خالاس. خوش. ئىككىنچىسى، ئوقۇباف دەيدىكى، مۇسۇلمان دېگەن، مەن سەلىمەل مۇسلىمۇنە مىن لىسانىھى ۋە يەدىھى دېگەن بىر ھەدىس بار. ئۇ ئۇنىمۇ دېيەلمەيدۇ غالچە. مۇسۇلمان دېگەن ئۆزىنىڭ تىلى بىلەن، قولى بىلەن باشقىلارغا ئازار يەتكۈزمىگەن مۇسۇلمان. توغرا، بىز ئاشۇنداق مەدەنىيەتتىكى ئىنسانمىز. بىز مۇسۇلمان، ئۆزىمىزنىڭ تىلى بىلەن، ئۆزىمىزنىڭ قولى بىلەن ئىنسانلارغا ئەمەس، ھايۋانلارغىمۇ ئازار يەتكۈزمەسلىكنى بۇيرۇيدۇ دىن. ئەمما ئەينى زاماندا مۇسۇلمان دېگەن كىشىلەردىن ئاشقاننى يەيدىغان، كىشىلەردىن ئاشقاننى دەيدىغان، كىشىلەردىن ئاشقاننى دەپ، نېمە بولسا خوش دەپ تۇرىدىغان ئەمەس. ئېنىڭغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، فەئتەدۇ ئەلەيھى بىمىسلى ما ئەتەدە ئەلەيكۇم. سىز ئاشۇنداق بولىسىز، ئەمما سىز ئۇنداق بولغان تەقدىردە، سىز تىلىڭىز بىلەن، قولىڭىز بىلەن ئازار بەرمىگەن تەقدىردە، باشقىلار تەرىپىدىن ئازار يېسىڭىزچۇ، بېسىۋېلىنسىڭىزچۇ، زۇلۇمغا ئۇچرىسىڭىزچۇ، ئېكسپلۇئاتاتسىيەگە ئۇچرىسىڭىزچۇ، ئۇنىڭغا دىن قۇرئان دەۋاتىدۇكى، سىزگە باشقىلار قانداق تاجاۋۇز قىلغان بولسا، سىز ئۇلارغا تاجاۋۇزىغا قايتۇرۇڭ شۇ شەكىلدە. ۋە ئىن ئاقەبتۇم فەئاقىبۇ بىمىسلى ما ئۇقىبتۇم. ئەگەر سىلەرنى ئۇ كاپىرلار نېمە بىلەن ئازابلىغان بولسا، ئازابلانغان بولساڭلار، سىلىمۇ شۇنىڭ بىلەن ئۇنى ئازابلىساڭلارچۇ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇ مۇسۇلمانغا مۇسۇلمان، كاپىرغا كاپىر. مەن قۇتىلە دۇنە مالىھى فەھۇۋە شەھىد، مەن قۇتىلە دۇنە ئىرضىھى فەھۇۋە شەھىد، مەن قۇتىلە دۇنە نەفسىھى فەھۇۋە شەھىد. ھەدىستە بار. كىمكى ئۆزىنىڭ جېنىنى قوغداش يولىدا ئۆلگەن بولسا شېھىت، ئۆز ئابرۇيىنى قوغداش يولىدا ئۆلگەن بولسا شېھىت، جېنىنى، مېلىنى قوغداش يولىدا ئۆلگەن بولسا شېھىت. بىز 1000 يىلدىن بۇيان بىزنىڭ تۇپرىقىمىز جۇڭگو ئەمەس. جۇڭگومۇ بىزنىڭ تۇپرىقىمىز ئەمەس، ئاغالچە دېگەندەك. ئۇلىمۇ ئۇنى ئېتىراپ قىلمايدۇ. ئەمەلىيەتتە كاپىر ياق تۇرسۇن، بىر مۇسۇلماننىڭ ئۆيىگە ساقاللىق، سەللىلىك بىر ئادەم، بىر ئۇستازىڭ، سېنى ئوقۇتقان مۇئەللىمىڭ، ئۇستازىڭ سېنىڭ ئۆيۈڭگە، يۈز ئابرۇيۇڭغا تەسىر يەتكۈزىمەن دەپ كىرگەن بولسا، مېلىڭنى ئوغرىلايمەن دەپ كىرگەن بولسا، جېنىڭ قەست قىلىمەن دەپ كىرگەن بولسا، ئىسلام ئۇ قەدەر تىنچلىقنىڭ دىنىكى، ئەمما ئۇنىڭغا نىسبەتەن سېنىڭ ئۆزۈڭنى ھىمايە قىلىشىڭ، ئېنىڭغا نىسبەتەن رەددىيە بېرىش قانۇنلۇق ئىسلامدا. نېمىشقا؟ جېنىنى، مېلىنى، يۈز ئابرۇيىنى قوغداش يولىدا. بىر مۇسۇلمان كىرگەن بولسا ئۆيۈڭگە ھەقسىزلىق بىلەن، ئەگەر مۇتلەقا، ئەگەر سېنىڭ ئۆيۈڭگە كىرگەن ئىنسانلارغا نېمە دېسە خوش دېيىش، ئۇ ئىسلامنىڭ تەلىماتى ئەمەس، خىرىستىياننىڭ تەلىماتى. سەن خىرىستىياننىڭ تەلىماتىنى بېرىۋاتىسەن. چۈنكى كاچاتقا ئۇرغانغا ئاناڭنى بەر دەيدۇ خىرىستىيانلار. سەن ئىسلامنىڭ ۋاكالەتچىسىمۇسەن ياكى خىرىستىيانلارنىڭ پوپلىرىمۇسەن؟ ئۇنى بىر خىل ئوتتۇرىغا قويۇشۇڭ لازىم. قانداقمۇ؟ سېنىڭ ئۆيۈڭگە، ۋەتىنىڭگە، يۈز ئابرۇيۇڭغا، تىلىڭغا، ئېتىقادىڭغا، ئۆرپ-ئادىتىڭغا بىر كاپىر قارشى چىققان بولسا، تاجاۋۇز قىلغان بولسا، باسقان بولسا، يوقىتىش ئۈچۈن پۈتۈن ئۆز ژۇرناللىرىدىن تارتىپ ئەسكەرلىرىگىچە، ئاتوم بومبىلىرىغىچە سېنىڭ مىللىي ئۆرپ-ئادىتىڭنى، ئېتىقادىڭنى، تىلىڭنى، ھەر نەرسەڭنى، مەدەنىيىتىڭنى يوقىتىش ئۈچۈن ھەرىكەت قىلغان كاپىرغا سەن بۇ ھەدىسنى قانداق ئوقۇيسەنكى؟ خوش. نامەرد، ۋىجدانسىز، دىننىڭ خائىنى، يۈزسىز، يەھۇدىي موللىسى، پوپ. سەن بىر دىنىي زات ئەمەس، دىنىي ئالىم ئەمەس سەن. روھبان، راھىب دەيدۇ قۇرئاندا. ئەھبار سەن. خىرىستىيان چېركاۋلىرىنىڭ پوپلىرىدىن ئىبارەتسەن ياكى يەھۇدىيلارنىڭ ئىبادەتخانىسىنىڭ دىنىي تەلىم بېرىدىغان ئادەملەردىن ئىبارەتسەن. شۇنىڭ بىلەن بىرگە بۇ دەيدۇكى، ئۈچىنچىسى، دىن ئىسلام، ئىمان، ئىسلام، ئېھسانمىش. ئۇنىڭ تىلىدا. ئەمەلىيەتتە شۇ ئەمما. ئەمما ئۇنى يامان يەرگە ئىشلىتىۋاتىدۇ. ئېھسان دېگەن نېمە دېسە دەيدۇكى، خىتايغا خىزمەت قىلىش دەپ خىتايغا خىزمەت قىلىش. ۋە شۇنىڭ بىلەن بىرگە ئاللاھنى كۆرۈپ تۇرغاندەك ئىبادەت قىلىش. بۇنى ئاللاھ شۇنداق دېدى دەيدۇ. ئۇ ئايەت ھەدىستىن خەۋىرى يوق ئۇنىڭ. ئاللاھ دېمىدى ئۇنى. ئېھسان دېگەننىڭ تەرىپى ئايەتتە يوق. قۇرئاندا ئېھساننىڭ تەرىپى يوق. ھەدىستە بار. ئۇنى ئۇ ئايەت دەيدۇ. شۇنچىلىك بىر نەرسە بىلگۈچىلىكى يوق. ئۇنىڭ ئۈچۈن مۇسۇلمانلار بۇنى بىلىشى لازىم. ئېھسان دېگەن نېمە دېسە، ئېھسان دېگەن، أن تعبد الله كأن لم تكن تراه فإنه يراك. سەن ئاللاھقا قۇلچىلىق قىلىشىڭدا، ئىبادەت قىلىشىڭدا، ئىبادەت دېگەن ناماز، روزا ئەمەس. يەنى دىننى يەتكۈزۈشۈڭدە، ئاللاھ مېنى كۆرۈپ تۇرىدۇ، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى كۆرۈپ تۇرىدۇ ئەمەس. كومپارتىيە كۆرۈپ تۇرىدۇ. كومپارتىيە كۆرۈپ تۇرىدۇ ئەمەس. ماڭا ئايلىق بېرىۋاتقان ساقچىلار كۆرۈپ تۇرىدۇ ئەمەس. ئاللاھ مېنى كۆرۈپ تۇرىدۇ دەپ ئىبادەت قىلىشىڭ. ئاللاھ مېنى كۆرۈپ تۇرىدۇ دەپ قۇرئاننى كىشىلەرگە يەتكۈزەلىشىڭ. ئاللاھ مېنى كۆرۈپ تۇرىدۇ دەپ دىننى ئۆز جايىغا يەتكۈزەلىشىڭ، ئۇ ئېھسان. ئاغاچى دەيدىكى، بۇنى ئاللاھ دېدى، پەيغەمبەر دېدى بۇنى. ھەدىس بۇ. سەن تېخى ھەدىس بىلەن ئايەتنىڭ ئىككىسىنىڭ پەرقىنى ئايرىغۇچىلىقىڭ يوق. ھەدىس دېگەننى ئايەت، ئايەت دېگەننى ھەدىس دەۋاتساڭ، سەن قايسى بىر دىنىي ۋاكالەتچىسەن سەن؟ تۆتىنچىسى، جۇغراپىيەلىك ئورۇن تونۇمايدۇ ئىسلام دەيدۇ. توغرا. ئىسلام جۇغراپىيەلىك ئورۇن تونۇمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەينى زاماندا دەيدىكى، كلكم بنو آدم وآدم خلق من تراب. ھە، سىلەرنىڭ ھەممەڭلار ئادەم بالىلىرى. ئادەم تۇپراقتىن يارىتىلغان. ئەجەم بىلەن ئەرەبنىڭ پەرقى يوق، ئەرەب بىلەن ئەجەمنىڭ پەرقى يوق، ئاق بىلەن قارىنىڭ، قارا بىلەن ئاقنىڭ پەرقى يوق. توغرا. ئىسلام مانا مۇشۇنداق بىر مەدەنىيەتكە ئىگە. ئەمما خىتاي ئۇنى دېدىمۇ؟ خىتاي ئۇيغۇر بىلەن خىتاينىڭ پەرقى يوق دېدىمۇ؟ ھەتتاكى نېمىدىن نېمىگە؟ بۈگۈنكى كۈندە ئۇيغۇرلار خىتاينىڭ ئىچكى ئۆلكىلىرىگە بارسا، بۇ ئۇيغۇركەن دەپ ياتاق بەرمەيدۇ. ياتاق بەرمەيدۇ. نېمىدىن نېمىگە؟ بىزنىڭ تىلىمىز، ئېتىقادىمىز، ئاياللىرىمىزنىڭ، ئانىلىرىمىزنىڭ ياغلىقلىرى ئۇلارغا پۇتلىشىدۇ. ئۇلارنىڭ نېمە ئۈچۈن بىزنىڭ كىچىك بالىلىرىمىزنىڭ روزىسى ئۇلارغا پۇتلىشىدۇ؟ نامىزى ئۇلارغا پۇتلىشىدۇ؟ سەن بۇ دىننى مۇسۇلمانلارنى ئۇرىدىغان بىر چوماق قىلماستىن، بۇ دىننى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ چوڭلىرىغا ساڭا نان بېرىۋاتقان، ئەي كۈتەك، كۇچۇك، ئاللاھنىڭ تىلى بىلەن كۇچۇكسەن. مەن دېمىدىم سېنى، ھاقارەتلىمىدىم. ئاللاھنىڭ تىلى بىلەن كۇچۇك. ئاللا ھېچ بىر يەردە ھېچ بىر ئىنساننى ئېشەك بىلەن كۈچۈككە ئوخشاتمىدى. ساڭا ئوخشاش ساتقىن ئالىمنى ئىككى يەردە كۈچۈك ۋە ئېشەككە ئوخشاتتى. سېنى ئېشەك دېسىمۇ بولىدۇ، كۈچۈك دېسىمۇ بولىدۇ. ساڭا ئاداب چەپ بېرىۋاتقان ئۇ ئىگىلىرىڭگە دە ئۇ گەپنى. دەكى، شۇنى قوبۇل قىلسا، ئېنىڭدىن كېيىن مۇسۇلمانلارنى ئالدا. ئېنىڭدىن كېيىن ئوقۇغۇچىلارنى، ئىسلام داشۆسىدىكى ئوقۇغۇچىلىرىڭنى ئالدا. بولمىسا سېنى ئۇ ئايەتلەرنى، ھەدىسلەرنى ئوقۇپ، يېرى بولمىغان يەرگە قويۇش ئارقىلىق مۇسۇلمانلارنى ۋە ئوقۇغۇچىلىرىڭنى ئالداشقا ھېچ بىر ھەققىڭ يوقتۇر. ئۇنىڭ ئۈچۈن مۇسۇلمانلارغا دەيمەنكى ۋە ئۇ ئوقۇغۇچىلىرىغا دەيمەنكى، سىلەر ئەگەر بۇ ئابدۇرېقىپنىڭ دېگىنى بويىچە ماڭغان تەقدىردە، ئەلۋەتتىكى سىلەر ئالدىنىسىلەر، دۇنيادىمۇ خارلىق قالىسىلەر، ئاخىرەتتىمۇ ئاللاھ تائالانىڭ ئالدىدا خارلىق قالىسىلەر. دەل قۇرئانى كەرىمدە ئاللاھ تائالا ئوخشاتقان كۈچۈكمۇ سىلى بولىسىلەر، ئاللاھ تائالا ئوخشاتقان كمثل الحمار يحمل أسفارا دېگەن ئاشۇ سۈرە جۈمەدە زىكىر قىلغان ئېشەكنىڭ ئۆزى سىلى بولىسىلەر. ئۇنىڭ ئۈچۈن سىلى ئېشەك بولماي، كۈچۈك بولماي، بىر ئادەم بولاي، مۇسۇلمان بولاي دېسەڭلار، ئەلۋەتتىكى ئۇنىڭ گېپىگە كىرمەسلىكىڭلار لازىم بولىدۇ. شۇڭلاشقا ئەسلى ئىسلام دېگەن، مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەم، ئىنسان دېمەك. پۈتۈن يۈزلۈك پەيغەمبەرلەرنىڭ، پۈتۈن يۈزلۈك ئىلاھىي كالام، ئىلاھىي قانۇنلارنىڭ مەقسىتى نېمە دېگەندە، ئىنساننى ئىنسانلىق ھالىتى بىلەن ساقلاپ قېلىش. توغرا. ئىنساننى ئىنسانلىق ھالىتى بىلەن ساقلاپ قېلىش. بۈگۈن قۇرئانسىز بىر ئىنسان، دىنسىز بىر ئىنسان، ئىمانسىز بىر ئىنسانىيەت مەدەنىيىتى ئەتراپىڭىزدا كۆرۈپ تۇرۇپسىز. ئىنسانلىق بارمۇ؟ يالغانچىلىق مەۋجۇت، كاززاپلىق مەۋجۇت، ۋەھشىيلىك مەۋجۇت، ئالداش مەۋجۇت، ئالدىنىش مەۋجۇت، ئېكسپلۇئاتاتسىيە مەۋجۇت، چوڭلار كىچىكلەرنى غاجىلاش مەۋجۇت، چوڭلار داۋاملىق كۈچلۈكلەر ئاجىزلارنى يېيىش مەۋجۇت. دۇنياغا قارا سەن. خوش. توغرا. ئۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىگە كەلگەن چاغدا سەن يەنىلا تېخى، ئۇ، مەن دىندار، مەن داموللاجىم دەپ ئوتتۇرىغا چىقىش سېنىڭ ئۈچۈن بىر نومۇس، سېنىڭ گېپىڭنى ئاڭلاش ئۈچۈن، ئاڭلاشمۇ مۇسۇلمانلارغا نىسبەتەن، ساڭا ئەگەشكەنلەرگە نىسبەتەن بىر نومۇس ئىش ئۇ. شۇنىڭ ئۈچۈن بارلىق مۇسۇلمانلارغا نىسبەتەن بۇنى تەۋسىيە قىلىمىز. مېنىڭ ئۇنىڭدىن چۈشەنگىنىم بۇنىڭدىن ئىبارەتتۇر. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئابدۇقادىر ئاكا، سىزنىڭكىنى ئالسام. بىسمىللاھىررەھمانىررەھىم. مېنىڭ دەيدىغان گېپىم شۇ، بۇ خىتايغا. بۇنىڭ يۇقىرىدا كومپارتىيەنى ئۆزىنىڭ ئانىسىغا ئوخشىتىدىغانلىق ئەمدى بۇ گۇي. ھەي ئابدۇرېقىپ، ھەي غالچا، ھەي ئاسىي، ھەي خائىن، ھەي مۇرتەت. كومپارتىيە سېنىڭ ئاناڭمۇ؟ قانداق بولۇپ ئاناڭغا ئوخشىسەن؟ كومپارتىيە باشقۇرۇشىدىكى بىر دۆلەتنى ئاناڭغا ئوخشىتىدىغانلىق. ئاناڭ سېنىڭ گەرچەك راستتىن سېنىڭ ئاناڭمۇ؟ ئەگەر ئۇ ئاناڭ سېنىڭ ئاناڭ بولىدىغان بولسا، داداڭ راست سېنىڭ داداڭ بولىدىغان بولسا، داداڭ بىلەن ئاناڭنىڭ دۈشمىنى كومپارتىيە. داداڭ بىلەن ئاناڭغا ھاقارەت قىلغان بولىسەن. قانداق بولۇپ كومپارتىيە دېگەن پۈتكۈل ئىنسانىيەت ھاياتلىقنىڭ دۈشمىنى؟ بۇ خىتاي كومپارتىيىسىنىڭ تەۋەلىكىدە مۇشۇ خاتىرجەم ياشىيالمايدۇ يا بۇ يەردە. ھاياتلىق يوق ئۇلارغا. ھاياتلىق خاتىرجەم ياشىيالمايدۇ. بىز نەچچە قېتىم دېدۇق، ما تۈركىيەدە ئىتلا خاتىرجەم، مۈشۈك خاتىرجەم، ئەنە بىلىن ھەممە يەردە كۆردۈڭلار. خىتاينىڭ كۇلىدا ئىت ياشاۋاتقانلىقىنى كۆردۈڭلارمۇ؟ سىزنىڭ ۋەتەندىمۇ يوقىتىۋەتتى. ھە، مۈشۈكنىڭ خاتىرجەم ياشاۋاتقانلىقىنى كۆردۈڭلارمۇ؟ شەرقىي تۈركىستانغا كېلىپ، پاقىنىڭ ئىگىسى بارمۇ يوقمۇ دېگەن خىتاي شۇ ئەمەسمۇ؟ بۈگۈن ئەمدى خەق مۈشۈك باققان ئادەم مۈشۈكىنى تالاغا چىقارمايدىغان بولۇپ قاپتۇ ئەمدى مەھەللىدە. قانداق قىلدىڭ دېسە، مۈشۈكنى باغلاپ قويمىساق چىقسام خىتاي يەپ كېتەپ، شۇڭا مۈشۈك خاتىرجەم ياشالمايدىغان بولۇپ قالدى دەيدۇ. يەنى ئىسلام دىنى تىنچلىقنى سۆيىدىغان دىنى، تىنچلىقنى سۆيىدىغان. بىز شۇ تىنچلىقنى قوغداۋاتىمىز. ئىسلام دىنى تىنچلىقنىڭ ئۈستىگە قۇرۇلدى. تىنچلىقنى بۇزغانلىقىچۇ؟ قارشى چىقىشقا بۇيرۇلدۇق. تىنچلىقنى بۇزغانلىققا قارشى چىقىرىش يۇقىرىدا ئايەتتە. سىلىگە تىنچلىقىڭلارنى، مۇسۇلمانلارنىڭ تىنچلىقىنى، بىخەتەرلىكىنى، ئېنىڭ ئەمىنلىكىگە بۇزغۇنچىلىق قىلغانلارغا قارىتا، ئۇلار قايسى شەكىلدە قارشى تۇرغان بولسا، سىلىگىچۇ، سىلىگە زۇلۇم قىلغان بولسا، شۇ شەكىلدە قارشىلىق بىلدۈرۈش ئىماننىڭ جۈملىسىدىن. ئىسلام دەل بۇ. تىنچلىقنى شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى، شەرقىي تۈركىستان خەلقى ئەمەس، تاجاۋۇزچىدىن دادام دەۋاتقان كومپارتىيەدىن ئىبارەت بۇ جىنايەتچى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تىنچلىقى ۋە بىخەتەرلىكىگە بۇزغۇنچىلىق قىلىۋاتقان باش جىنايەتچى بۇ. بۇنى بۇ شەكىلدە تونۇيسەن. خوش. ساڭا دەپ قوياي، سېنىڭ ئۆيۈڭدىكىلەر بىزنى ياپامدۇ ياپمامدۇ غالچا؟ ئىسلامىي كىيىمنى كىيەمدۇ كىيمەمدۇ؟ سېنىڭ ساقىلىڭ نېمە؟ سېنىڭ تونۇڭچۇ؟ سەن غالچا كىيسەڭ گەپ قىلمايسەن، ئۇ توينى، ساقالنى قويساڭ گەپ قىلمايدۇ. سەن كىيسەڭ، شۇ توننى كىيسەڭ، ساڭا گەپ قىلمايدۇ. ئەمما باشقا ئادەم شۇ ئوخشاش دوپپىنى، ئوخشاش ساقالنى، ئوخشاش توننى كىيسە، ئۆيگە باستۇرۇپ چىقىرىپ جازالايدۇ. شۇنىڭدىن ھېس قىلىمەن. بۇنىڭ ئۆزىدىن تىنچلىقنى كىمنىڭ بۇزۇۋاتىدۇ؟ خىتاي بۇزۇۋاتمامدۇ بۇ تىنچلىقنى؟ ھەي، 60 تۈرلۈك ئاپىرىپتۇ. ئاشۇ قانۇن، مۇشۇ تۈزۈم دەپ چىقىرىپ، تاماكىنى نېمىشقا تاشلايسىز دەيدۇ ئەمدى. ھاراقنى نېمىشقا ئىچمەيسىز دەيدۇ. ھەي، بۇ ئادەمنىڭ ئاڭلىسىمۇ غەزىپى قوزغىلىدۇ، بۇ تاماكا تاشلىسىغاننىڭ ئۆزىنى جىنايەت دەۋاتسا، ھاراق ئىچمىگەننى جىنايەت دەۋاتسا، خوتۇن كىشىلەر ياغلىق، خانىم قىزلىرىمىز ياغلىق ئالسا جىنايەت دەۋاتسا، مۇسۇلمان قېرىنداشلىرىمىز ساقال قويسا جىنايەت دېسە، دوپپا كىيسەك جىنايەت دېسە، خېتىمىزنى يازساق، 32 ھەرپنى ئىشلەتسەك جىنايەت دېسە، ئۇيغۇرچە شەرقىي تۈركىستان تىلى بويىچە سۆزلەشسەك جىنايەت دېسە، بۇنىڭغا قارشى باستۇرۇۋاتسا، ھاقارەتلەۋاتسا، تۈرمىگە چىقىرىپ سولاۋاتسا، بۇ تىنچلىقنى شەرقىي تۈركىستان خەلقى بۇزۇۋاتامدۇ ياكى خىتاي بۇزۇۋاتامدۇ، مەخلۇق؟ سەن بۇنى نېمە دەپ چۈشەندۈردۈڭ؟ سەن نېمە دەپ چۈشەندۈرىسەن؟ يەنە ئۇنىڭدىن تاشقىرى، ئىسلام دىنى بىر مۇسۇلماننىڭ ئۆلچىمى تىلى بىلەن، قولى بىلەن يەنە بىر كىشىگە زەرەر بەرمەسلىك. بۇ ھەدىس بۇ. شۇنداقمۇ؟ خوش، خوش. مۇسۇلمان كىم بولىدۇ دېسە، تىلىڭ بىلەن، قولۇڭ بىلەن يەنە بىر كىشىگە سەندىن يامانلىق كەلمىگەن. توغرا. بىز خىتايغا يامانلىق قىلدۇقمۇ؟ ئەي غالچا! خىتاي تاجاۋۇزچىلار، ماڭلىرى ئاش پاسكىنا نىجىس خىتاي، شەرقىي تۈركىستانغا بېسىپ كىرسە، ئېنىڭغا ئۆي بەردۇق، سۇ بەردۇق، يەر بەردۇق، كىيىم-كېچەك بەردۇق، ھەممە نەرسىمىزنى پايلاشتۇق. ھە، بىرگە ياشاۋېتىمىز. ياشىساق، ئەمدى بىزنى ياشىغىلى قويمايۋاتىدۇ خىتاي. مۇشۇ جىنايەتنىڭ دەردىنى تارتىۋاتىمىز. ئەمدى بىز مۇشۇ جىنايەتنىڭ دەردىنى تارتىۋاتىمىز ئەمدى. سەن كۆڭلى قارا مەخلۇق دەيسەنكى، ئەمدى مۇسۇلماننىڭ ئۆلچىمى بۇتى. خىتاي ئۇرسىمۇ، تىللىسىمۇ، كۇلى قېچىرىپ كېتىپ باسقۇنچىلىق قىلسىمۇ، ھە، ياشلار، قېرىنىڭ ئۇستايلىقىنى سالسىمۇ، مال-مۈلكۈڭنى تارتىۋالسىمۇ، گەپ قىلمىساڭ، ئاندا ئاشۇ ھەدىسكە ئەمەل قىلغان بولىمىزمۇ؟ ھەر بىر ئوقۇغان ئايەتنى ئايەتنىڭ تەقەززاسىغا كۆرە ئەمەس، خىتاي تاجاۋۇزچىلىق، خىتاي كوممۇنىستىك جىنايەتچىلىرىنىڭچۇ مەنپەئەتىگە ئىشلىتىۋاتىدۇ. شۇنىڭغىچۇ، شۇنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئايەت ئوقۇۋاتىدۇ، ھەدىس ئوقۇۋاتىدۇ بۇ غالچا. خوش. بۇ يەردە مۇسۇلماننىڭ مەنپەئەتى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەنپەئەتى يوق بۇ يەردە. ئاللانىڭ دۈشمىنىنىڭ مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلدۇرۇۋاتىدۇ، شۇنىڭغا ئوقۇۋاتىدۇ بۇ ئايەت ھەدىسنى. بىزنى غەزەپلەندۈرۈۋاتقان نەرسە شۇ. ئەمدى دەيدۇكى، جۇڭگو بىزنىڭ ۋەتىنىمىز ئەمدى. ھەي! تىنچلىق، بۇ، ساڭا بىر دەيلىك. شەرقىي تۈركىستانغا باستۇرۇپ كەلگەن ئاي ماڭنۇر خىتاي كەلسە ھەممە ئادەمنىڭ ئالدىغا چىققان شەرق ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ. شەرقىي تۈركىستاندا خەقنىڭچۇ كېپەز تېرىپ، قوي بېقىپ، شۇنداقمۇ؟ دېھقانچىلىق قىلىپ تاپقان پۇلى بار ئەمدى. ئا پۇلنى ما تىجارەتچى دېگەن بىزنىڭ ئادەملەر ئېچىرىپ، كۇلىنى خەجلەش ئۈچۈن ئېچىردى. ما پۇلنى ئېچىرگەن ئادەمنى ياتاق بەرگىنى ئۇنى ماۋۇتىدۇ. قانداق بولۇپ سېنىڭ ۋەتىنىڭ بولدى جۇڭخۇا؟ ئاشۇ خىتاي ئاپارمىسۇن، ئىچكىرىگە خىتاي ئاپارماي. غالچا، سەن بېرىپ بىر يەردىن ساقىلىڭنى سۆرەپ چىرىپ، كىملىكىڭنى كۆرسىتىپ، شىنجاڭلىق دېگەن كىملىكنى كۆرسەتسەڭ ياتاق بەرمەيدۇ ئەمەسمۇ؟ خىتاي ھۆكۈمىتى ئاپارماي، ئۆزى يالغۇز بېرىپ بارسا، ھېچقانداق ياتاق ۋاي، ياق، بۇ غالچىنىڭ زادى قانداق بولمىسۇن، بۇ غالچىغا ياتاق بەرمەيدۇ ھازىر. ھە، خىتاي شۇنداق نومۇسسىز، ۋىجدانسىز ئەبلەخكى بۇ. شەرقىي تۈركىستان خەلقىنى، ئاۋاق چىگەن خەلققە ياتاق بەرمەڭلار. ئاتالمىش، يەنى شىنجاڭلىقلارغا ياتاق بەرمەڭلار دەپ ئۇقتۇرۇش چۈشۈرگۈلۈك بۇ خىتاي. ھە، خىتاي، بۇ تىنچلىقنى سەن بۇزۇۋاتامسەن، بىزمۇ؟ ساڭا بۇنداق پاكىتلىرىدىن مىليون پاكىتىمىز بار، خىتاي. يىغىپ ئېيتقان چاغىڭىزدا، ئەي خىتاي، سەن تاجاۋۇزچى، سەن شەرقىي تۈركىستان خەلقى مۇسۇلمانلىرى ئۈچۈن جىنايەتچى. پۈتكۈل ئىنسانىيەت ئۈچۈنمۇ جىنايەتچى. بۈگۈن دۇنيادا سېنى قوبۇل قىلغانلىقنىڭ ئۆزى ھەققانىيەتتىن، ئادالەتلىكنىڭ ئىسپاتى ئەمەس ئۇ. زۇلۇمنىڭ، ھەققانىيەتسىزلىك، ئادالەتسىزلىكنىڭ ئىپادىسى ئۇ، سېنى قوبۇل قىلغانلىقنىڭ ئىپادىسى. قايسى دۆلەت، كىم، قانداق كىشى، ھە، سېنىڭ ھەققىڭدە بىر توغرا سۆز قىلىپ باقتىمۇ؟ ئۆزىنى قوغداشقا، ئۆزىنى ساقلاشقا مەھكۇم بولغان مەسۇم شەرقىي تۈركىستان خەلقىنى بۈگۈن تېررورىست، ئاقچى كۆكچى، ئەسەبىي دەيسەن. سېنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تىلىنى، يېزىقىنى، ئېتىقادىنى يوق قىلىۋېتىش، كىيىمىنى يوق قىلىۋېتىش، ئۇنىڭ مەدەنىيىتىنى يوق قىلىۋېتىشتىن ئىبارەت بۇ جىنايى قىلمىشىڭ ئەسەبىي بولمايدۇ. ئۆزىنى قوغداپ قېلىش ئۈچۈن تىرىشقان مەسۇم شەرقىي تۈركىستان خەلقى ئەسەبىي بولىدۇ. شۇنداقمۇ؟ سەن بۈگۈن ھاكىمىيەت بولغانلىقى ئۈچۈن، ھوقۇق بولغانلىقى ئۈچۈن، ھەربىي ۋە سىياسىي ئىقتىساد كۈچ بىزدە بولغانلىقى ئۈچۈن ھەممە دېگىنىمىز توغرا دەپ چۈشەنسەڭچۇ، تامامەن خاتالاشقان بولىسەن. سەن خاتا قىلىۋاتقانلىقىڭنى، خاتالىشىۋاتقانلىقىڭنى، شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدىنچۇ بىر جىنايەت ئىشلەۋاتقانلىقىڭنى ئۆزۈڭ بىلىسەن، خىتاي. سەن تېخى نومۇس قىلماي، يەنى بۇ جۇڭخۇا مىنگو، جۇڭخۇا خەلقىنىڭ ئايرىلماس بىر قىسمى، ئايرىلماس بىر قىسمى ئىكەن. نېمە ئۈچۈن بۇ خەلققە زۇلۇم قىلسۇن، ئاۋۇ سېنىڭ بولسا؟ بۇ جۇڭگونىڭ ئايرىلماس بىر قىسمى بولسا، نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستان خەلقى ئۇ يەردە ئۇيغۇرنى تاللاپلا زۇلۇم قىلىسەن؟ نېمە ئۈچۈن بۇنىڭ سەن مىللەتچىلىك قىلساڭ، توغرىنى قىلغان بولىسەن، شەرقىي تۈركىستان مىللەتچىلىك قىلسا، جىنايەت ئىشلىگەن بولىدۇ، ئەسەبىي بولغان بولىدۇ. نەدىن چىقاردىڭ بۇ زۇلۇمنى؟ نەدىن چىقاردىڭ بۇ سەپسەتىنى؟ نەدىن چىقاردىڭ بۇ، ھە، تەڭسىزلىكنى؟ شەرقىي تۈركىستان خەلقى ئىنشائاللا، ئاللانىڭ ھىدايىتى بىلەن سېنىڭ جىنايىتىڭنىمۇ تونۇپ يېتىدۇ. ئۆزىنىڭ مەسۇم، بىگۇناھ، ساغلامچۇ مۇئمىن ۋە مۇسۇلمان ئىكەنلىكىنى، ساغلام بىر ئىنسان ئىكەنلىكىنى تونۇپ يېتىدۇ. ئۇ چاغدا ئىنشائاللا، سەن دەيسەنكى بۈگۈنچۇ، بۈگۈن ھەر قانداق كۈچنى مەنچۇ، مۇشۇ سەپسەتە بىلەن، يالغان بىلەن، قورال بىلەن، ھەربىي كۈچ بىلەن باستۇرۇپ يوق قىلىۋېتىمەن دەپ خام خىيال قىلىۋاتىسەن. ھەققانىيەت ۋە ئادالەت مەيدانغا چىقىدىغان كۈنى سېنىڭ بۇ سەپسەتىلىرىڭنىڭ ھېچقانداق ئاقمايدۇ. خۇددى سېنىڭ ئۇ سەپسەتىلىرىڭ نېمىگە ئوخشايدۇ؟ كەلكۈن كەلگەن چاغنىڭ ئۆزىدە ئاللانىڭ فەتھى زەپىرىدىن ئىبارەت بۇ كەلكۈن، بۇ ئادالەتنىڭچۇ، دولقۇنىچۇ كەلگەن كۈنى سەنچۇ كەلكۈنگە كەتمەندە توپا تاشلىغانغا ئوخشاش ھېچقانداق نەرسە كار قىلمايدۇ. ناھايىتى ياخشى، شىپالى كۆپتىن كۆپ رەھمەت. توختاۋسۇن. يەنى دەيسەنكى، ياشايدىغان يېرىمىز جۇڭگو دەيسەن. بىز ئۇ مىللەت، بۇ مىللەت دەپ ئايرىمىساقلام، بۇ ئىش تۈزۈلتى دەيدۇ. ھەممە ئادەم ياشايدۇ بۇ يەردە. ھەممە ئادەم ياشايدۇ دەيدۇ. سەن نېمىشقا كورېيەگە چىرىپ ياشىيالمايسەن؟ ھەممە ئادەم ياشايدىغان بولغان كورېيەگە چىرىپ باق. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ياشىشى ئۈچۈنچۇ بارلىق ئىمكان بار. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ كورېيەگە چىرىپ پۇل خەجلىشىگىچۇ ئىمكان يوق. قانداق بولاپ كورېيە سېنىڭ دۆلىتىڭ بولاپ قالدى؟ قانداق بولاپ خىتاينىڭچۇ شەرقىي تۈركىستان دۆلىتى بولاپ قالدى؟ قانداق بولاپ ئۇ ئارىسا قەھرىمان بولىدۇ، شەرقىي تۈركىستانچۇ خەلقىچۇ ئۆزىنىڭ دوپپىسىنى كىيسىچۇ ئەسەبىي بولىدۇ. نەدىن چىقاردىڭ بۇنى؟ مۇشۇنىمۇ بۈگۈن سېنىڭ ئاغزىڭ ئارقىلىق مۇشۇ خاتا نەرسىنىچۇ توغرىغا ئايلاندۇرۇپ تەشۋىق قىلساڭ، سەن كورېيەگە بېرىپ باقتىڭمۇ؟ خىتاي ئاكاڭ بىلەن بىللە بارمىساڭ ياتاق بەرمەيدىكەن ساڭا. خوش. قانداق ئاسىي، ۋە قانداق بولاپ سەن شۇڭا يۇقىرى دېدىڭ، خىتاينى سەن كاپىر دەمسەن، نېمە دەيسەن؟ ھە، بۇ قەدەر خورلۇقنى شەرقىي تۈركىستان مەسۇم خەلق ئىچىگە سەن غالچە چەكمىگەن بىلەن، شۇڭا شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى ساڭا ئوخشاش غالچە مۇسۇلمان، ساڭا ئوخشاش ئاسىي مۇسۇلمان، ساڭا ئوخشاش شۇ خائىن مۇسۇلمان قىلىپ ياسىماقچى. سەن شۇ خائىنلارنىڭچۇ، شۇ خائىنلىق ئىرادىسىگە ۋەكىللىك قىلىدىغان مۇنداق مۇسۇلمان ياسايمەن دەپ تىرىشىۋاتىسەن غالچە. بۇنىڭغا مەقسىتىڭكى بىز ئىنشائاللا ئاللانىڭ ياردىمى ۋە ئاللانىڭ ئىزنى بىلەن ساڭا يەتكۈزمەيمىز. بۇنىڭغا خەۋىرىڭ بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى ياخشى ئېچىپ بەردى. يەنە پروگراممىمىز، قەدىرلىك قېرىنداشلار، داۋام قىلىدۇ. يەنە 1 مىنۇتلۇق ئىستىراھەتتىن كېيىن داۋام قىلىمىز. يەنە ئادىملىرىمىز ئابدۇقادىر ئاكام بىلەن ئىستىراھەتتىن كېيىن كۆرۈشەيلى. بىز بىلەن قېلىڭلار.